دروت و درہبات، منا شرف شاد وش اتک کنیں شمارا بلوچی پلیٹ فارم ءِ یوٹیوب چینل ءَ۔ مروچی ما گپ جنیں ردانک چی یے، ردانک ءِ لوٹ چیاں، ردانک چون نویسگ بی و ایشی ءِ زانشتی و ساچشتی قدر و کیلو چیاں۔ ردانک لبزانک ءِ بنیادی تہرے کہ گپ و تران ءِ وڑا نبشتہ کنگ بی۔ ردانک شاعری ءِ چپ یا الٹ ایں کہ ماں ایشی ءَ ہچ وڑیں بحر، وزن یا رد و پیش رد نہ بی۔ خیال گوں سادگی ءَ و پہ رد و بند و ہنچیں زبانی ءَ بیان کنگ باں کہ مانائی بدیاں۔ اردو ءِ مزن نامیں شاعر مرزا غالب گوشی، ماں ردانک ءَ مردم وتی دل ءِ گپ ءَ تچک ءَ تچک جت کنت۔ ردانک نبشتہ ءِ ازم ایں کہ ایشی ءِ تہا کسہی لبزانک، در کسہی لبزانک، سائنسی و زانشتی نبشتانک ہواراں۔ ردانک ءِ چپ یا متضاد شاعری ایں۔ شاعری وزن، ردیف، قافیہ و لبزانی گوں گونڈگیری ءَ درشان ءِ ازم ایں۔ ردانک گپ و تران ءِ قدرتی دابا نویسگ بی، چیزانی باروا تفصیل ءَ و گوں گیش و گیوار ءَ نبشتہ کنگ ءَ گوشاں۔ ایم ایچ ابرامز و جیفری ہارپام ءِ اے گلاسری آف لٹریری ٹرمز ءَ نبشتہ انت کہ ردانک گرامر ءِ قدرتی رہبندانی حسابا بی و ماں آئی ءِ شعوری حسابا وزن و بحرانی ہیال دارگ نہ بی۔ ردانکار رد و گالردانی وسیلہ ءَ ہیال و لیکہاں بیان کن۔ ردانک ءَ دو چیزانی سک باز ہیال دارگ بی، یکے ایش کہ آئی ءِ روانی ءَ ازمی دابے گون بہ بی و دومی ایشی ءِ رسانک تچک بہ بی۔ اے بابت ءَ شبلی نعمانی گوشی، جوانیں ردانک ہما انت کہ سادگ بہ بی، بلے نزور مہ بی، سنگین بہ بی، بلے وت سازتگینے یا مصنوعی یے درا مہ بی۔ ردانک ءِ زبان تچک بی، بلے لبزانکی ردانک ءِ درشانداب ہمے وڑ بی کہ ماں آئی ءَ چہر و شبین، چیدگ و آہنگے مان بی۔ ایم ایچ ابرامز ءِ گوشگ انت کہ ردانک انچیں زبانے کہ پہ رہبند بید ءِ شعری وزن ءَ ہر روچی گپ و تران ءِ دابا نزیک بہ بی۔ جے اے کڑن نبشتہ کن کہ ردانک انسانی تجربہانی درانگاز ءِ ارزانتریں وسیلہ ایں کہ سمائی و درسمائی وڑا گوں وانوک ءَ تچک ءَ بندوک بی۔ ردانک دو مزنیں بہراں بہر کنگ بی۔ کسہی ردانک بزاں فکشنل پروز۔ کسہی ردانک ہمیش انت کہ ماں آئی ءَ کسہ، گدار، آزمانک و کسمانک نبشتہ کنگ باں۔ کسہی ردانک ءِ مول و مراد وانوک ءَ یا گوشداروک ءَ دلگوش کنگ ایں، وشکامی دئیگ ایں، آئی ءِ سرا اثرے یلہ دئیگ ایں یا آئی ءَ پگر و ہیال کنگ ءَ لاچار کنگ ایں۔ ردانک ءِ دومی بہر در کسہی ردانک بزاں نان فکشنل پروز انت۔ در کسہی ردانک ہما انت کہ نوشتانک، زندنامہ، احوالکاری، زانشتی یا علمی نوشتانکاں۔ در کسہی ردانک ءِ مول و مراد زانت و سرپدی دئیگ ایں، دلیل پیش کنگ ایں یا دستاویز و ریکارڈاں رد و بند دئیگ ایں۔ در کسہی ردانک ءَ ساچشتی لبزانک ءِ بہر ہم گون انت، چوش کہ سفرنامہ، زندنامہ، چہرانک کہ ماں ایشاں نبشتہ کار وتی جوزگ و مارشتاں ہم گون گیجی۔ جاہے جاہے پہ کساس زبان ءَ چہر و شبین ہم مان بی، بلے ساچشتی ردانک ءِ مانا چشیں زبانی ءَ نبشتہ کنگ نہ انت یا چہر و شبینی زبانی ءَ نبشتہ کنگ بہ بی۔ ردانک نویسی ءِ لوٹ اش انت کہ جوانیں ردانک نویسی ءَ لہتے چیزانی ہیال دارگی انت۔ اول ایش کہ ردانک پدر بہ بی، گپانی تہا ربط بہ بی و گپ و ہیالانی تہا مقصدے بہ بی۔ گپانی تہا تچکی و پدری پمشکا لازم انت کہ جوانیں ردانک وتی پیغام ءَ تچکیں وڑے وتی وانوک ءَ سر کنگ لوٹی۔ گال و گالردانی تہا ربط پمشکا المی انت کہ پیراگراف ءِ بندات و آسر گوں بنگپ ءَ بندوک بہ باں و گپ و ہیالانی تہا مقصدی بوگ پمشکا المی انت کہ ردانک ءِ وانوک ہما مقصد ءِ ہاترا نبشتانک یا ساچشتاں وانگا ایں، نبشتہ کنوک آئی ءَ ہما مقصد ءَ دات بکن۔ انگریزی ءَ فکشن ءِ نگدکار ڈبلیو سی بوتھ نبشتہ کن، ردانک ءِ نویسگ ءَ نبشتہ کنوک ءِ باز مقصد بوت کناں۔ بوت کنت کہ نبشتہ کنوک یک گپے ءِ بابت ءَ دلیل دئیگ و وانوک ءَ منینگ ءَ بہ بیت یا ندارہ کشی کنگ ءَ بہ بیت و بوت کنت آ کسہے آرگ ءَ بہ بیت۔ ردانک ءِ مستریں لوٹ ہمیش انت کہ ماں درشان و درانگاز ءَ تخلیقی واک و زورے مان بہ بیت و رسانک و ابلاغ ءِ ہمسنگی ءَ نویسگ بہ بیت۔ گدار پیرمرد و ساوڑ ءِ نبشتہ کنوک ارنسٹ ہمنگوے ردانک ءِ بابت ءَ گوشی، ردانک باید انت گوں بریوٹی، بزاں گوں گونڈگیری و گوں سادہی ءَ نبشتہ کنگ بہ بیت۔ اثرداریں ردانک ہما انت کہ ماں آئی ءَ کسانیں تفصیلے پیش کنگ و جہلیں مانایے سرپوش کنگ بیت، دانکہ وانوک وتی تخیل ءَ آہاں بپولیت، آہاں مانا شاہگانی بداں۔ ردانک ءِ بابت ءَ زانتکارانی گوشگ انت کہ ردانک چوناہا سادگیں وڑے نویسگ بیت، بلے گوں سادگی ءَ ہمگرنچی، یکشلی، گپانی تچکی و مول و مرادے مان بہ بیت۔ اے رنگ ءَ ردانک بس تہنا درانگاز ءِ وسیلہ نہ انت، ایشی ءِ وسیلہ ءَ بنی آدم ءِ پگر، مارشت و تجربگ یکے دومی ءَ ہمگرنچ باں۔ ردانک ءِ ہمے جوانی انت کہ اے ہر وانوک ءَ سر بی، آ آئی ءَ سرپد بی یا سرپد بوگ ءِ جہد کن، لبزانک ءَ گوں زندگی ءَ نزیک تر کن، گوں زندگی ءَ بندوک کن۔ بلوچی ءَ ردانک ءِ بازیں پڑاں نویسگ بی، پہ بلوچی ءِ نویسوکاں المی انت کہ آ بلوچی ردانک ءِ نویسگ ءَ بلوچی زبان ءِ تب ءُ گرامر ءِ لوٹانی ہیال ءَ بداراں، بلوچی ءِ زگریں گال ءُ گالریچاں گچین بکناں، زبان ءِ رواج گپتگیں رہبنداں کارمرز بکناں، گیشا چہ گیش بلوچی بواناں، پرچا کہ بے وانگ ءَ ردانک نبشتہ کنگ بوت نہ کن۔ بلوچی کوہنیں کسہاں، بتلاں، چاچاں چار ءُ تپاس بکناں کہ بلوچی لبز چون رد ءُ بند دئیگ باں، چون پر اثر جوڑ کنگ باں۔ دری زبانانی جوانیں ردانک نویسانی ردانکاں بچارنت کہ آہاں زانشتی ردانک نبشتہ کتا، گڑا کجام وڑا نبشتہ کتا، اگاں ساچشتی ردانک نبشتہ کتا، گڑا کجام رہبندا نبشتہ کتگاں۔ ساچشتی ردانک ءِ بابت ءَ گنی پرواز نبشتہ کنت کہ کلمکار نویسگ ءِ وہدا دو چیز ءِ جہدا کن، یکے وتی باتن ءِ درشان یا زہر ءِ ذات، دومی وتی چپ ءُ چاگرد ءِ عکاسی۔ باتن ءِ درشان ءِ وہدا آئی ءِ جند ءِ شخصیت، ازم ءُ لبزانک ءِ بہر بی۔ چاگرد ءِ عکاسی ءِ وہدا دنیا ءِ جاور، جیڑہ ءُ جنجال آئی ءِ لبزانک ءُ ازم ءِ بہر باں۔ چہ وتی شخصیت ءِ زہرا ماں ازم ءُ لبزانک ءَ ڈولداری ءُ جمالیات پیداگ بی، چہ چاگرد، دنیا ءُ انسانیت ءِ عکاسی ءَ ماں ازم ءُ لبزانک ءَ مقصدیت ءُ افادیت پیداگ بی۔ اگاں بلوچی ءِ ورنائیں ردانک نویس وتی باتن ءَ، ذات ءَ درانگاز کنگ لوٹاں یا چاگرد، دنیا ءُ انسانیت ءِ قدر ءُ کیلواں درشان کنگ لوٹاں، پہ آہاں ردانک نویسی یک شاہگانیں پڑے ءُ پہ ایشی ءَ المی انت کہ آ بزاننت ردانک چون نویسگ بی، ردانک ءِ زانشتی ءُ ساچشتی قدر ءُ کیلو چیاں ءُ ردانک ءَ ازمی رہبند دئیگ ءُ پر اثر کنگ ءِ وڑ ءُ پیم چیاں۔ گوں ہمے گپاں منا شرف شاد ءَ اجازت بدیت۔ ردانک ءِ اے دگہ تہر ءُ بہرانی بابت ءَ زانگ ءِ ہاترا بلوچی پلیٹ فارم ءِ یوٹیوب چینل ءَ بچارت۔ بلوچی plate form YouTube channel.